دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام میں اپݨے سݨݨ آلیاں کوں دعا کرینداں، اللہ پاک انہاں کوں دیس پردیس جتھاں وی رہندے پئن، اپݨی حفظ و امان دے اندر رکھے۔ دوستو، اڄ ساݙے کولوں پاکستان دے اندر تاں بڑی سردی ہے اور دھند وی ہے کہ ٻہوں زیادہ، اور میں اڄ ہک خوبصورت ترین واقعہ تہاݙے سامݨے بیان کرݨ چاہنداں۔ ہک بزرگ نے اپݨی کتاب دے اندر ہک خوبصورت واقعہ نقل کیتے۔ او لکھدن کہ ہک بادشاہ ہئی، بادشاہ او اپݨے تخت تے ٻہندا ہئی، اوندے وزیر مشیر روزانہ اوندے سامݨے ہوندے ہن۔ ہک شخص روزانہ آ کے کیا کرے ہا؟ ہک شخص روزانہ اوندے سامݨے آ کے آہدا ہا، بادشاہ، جیرھا نیک ہے، اوندے نال انسان کوں چاہیدا ہے کہ نیکی کرے۔ جیرھا نیک انسان ہے، جیرھا اچھا ہے، اور ݙوجھے کوں چاہیدا ہے کہ او اوندے نال اچھا رہے۔ بادشاہ، اگر ہک بد کردار ہے، تاں اوندے نال انسان کوں چاہیدا ہے کہ بد کرداری نہ کرے، اوندی اپݨی بد کرداری ہی اوندے واسطے کافی ہے۔ بادشاہ دے سامݨے روزانہ او اے واقعہ بیان کریندا ہا، اور بادشاہ کوں اے واقعہ بڑا اچھا لڳدا ہا۔ بادشاہ روزانہ اونکوں آہدا ہا، منظور نظر تھی ڳئے بادشاہ دا۔ بادشاہ کوں او وزیریں وچوں، ساریاں وچوں اچھا لڳݨ پئے ڳئے، بادشاہ دے قریب تھیوݨ لڳے۔ لیکن کجھ حاسدین وی ہر جاہ تے ہوندن پئے، حسد۔ جیڑھی ڳالھ او کریندا نا، نیکوکار واسطے نیکی اوندی اچھی ہے، اوندے نال نیکی کرو۔ جیڑھا بد کردار ہے، اوندے واسطے اپݨی بد کرداری ہی کافی ہے۔ ہک حاسد نے اوندے نال حسد چا کیتا۔ بادشاہ دے کن دے اندر او حاسد لڳا ڳیا، حسد کرݨ والا لڳا ڳیا۔ اوں ونڄ کے بادشاہ کوں آکھیا کن دے اندر، اے بادشاہ، جیڑھا تہاݙا اے وزیر ہے، جیندے نال تساں پیار کریندے ہو، جیڑھا روزانہ اے آہدے کہ نیک جیڑھا ہے تاں اوندی اپݨی نیکی اوندے واسطے کافی ہے، جیڑھا بد کردار ہے اوندے واسطے اوندی اپݨی بد کرداری کافی ہے۔ بادشاہ، اے جیڑھا ہے نا آہدے کہ بادشاہ دے منہ کولوں بدبو آندی ہے۔ کیا آہدے؟ بادشاہ دے منہ کولوں بدبو آندی ہے۔ ہݨ بادشاہ کوں حاسد نے بھریا۔ بادشاہ نے آکھیا، ایندے واسطے کوئی نشانی تیݙی، کوئی کیویں پتہ لڳسی کہ اے واقعی آہدے ہے کہ بادشاہ دے منہ کولوں بدبو آندی ہے؟ اوں آکھیا، اے بادشاہ، ایکوں تھوڑی دیر واسطے اپݨے کولوں سݙ گھنو، ݙیکھو چا کہ اپݨے منہ دے اتے اے نپا ݙے کے اندے یا نہیں اندا، تساں خود ݙیکھ گھنائے، ایکوں تہاݙے منہ کولوں بدبو آندی ہے۔ بادشاہ نے اوندے نال حکم بھجوا ݙتا، اوں فلانے وزیر کوں میݙو بھیج ݙتا ونڄے۔ دوستو، او لڳا ڳئے، فوراً اوکوں آکھیا سی، آ یار، تیکوں میں دعوت کھواواں۔ دعوت کھوائی سی، اوندے اندر اوں اوکوں وصل کھوا چھوڑیا۔ وصل جݙاں اوں کھا گھدن، ول جیڑھے دعوت کھاوݨ دے بعد آکھسی، یار، تیکوں بادشاہ پیغام ݙیندا پیا ہا، جلدی تیکوں بادشاہ دو پہنچݨے۔ ہݨ او شخص وصل کھادی ٻیٹھا ہا، وصل کھاوݨ والے شخص دے منہ وچوں بدبو آندی ہے تھوڑی جئی۔ او ڳئے، بادشاہ نے جݙاں اوندے نال ڳالھ کیتی ہے، گفتگو کیتی ہے، بادشاہ نے کوئی چیز اوندے کنے پچھی ہے، او کیا کرے، ہر ویلے اپݨے منہ دے اڳوں نپا ݙیوے، کیونکہ او وصل جو کھادی ودا ہا، اوکوں اوں حاسد نے وصل جو کھوا چھوڑے ہن۔ او وصل کھادی ودا تاکہ او سمجھدا میݙے منہ دی بدبو بادشاہ دو نہ ونڄے، او اے سمجھدا ہا۔ بادشاہ دا وت ہک قانون ہئی۔ بادشاہ جݙاں وی کوئی انعام لکھݨا ہووے ہا، او اپݨے ہتھ نال لکھدا ہا۔ اگر کہیں دی سزا لکھݨی ہووے ہا تاں او کہیں وزیر مشیر دے مقرر کر ݙیندا ہا۔ ہݨ او حاسد چھپیا کھڑے، ݙیہدا کھڑے کہ ہݨ کݙݨ اے کہیں وزیر کوں بادشاہ حکم کریندے، ایندی سزا لکھی ویسی، میں ݙیکھاں ایکوں کیڑھی سزا ملدی ہے۔ لیکن بادشاہ نے اپݨے ہتھ دے نال اوں نے ہک حکم نامہ تحریر کیتے، اوندے اتے لکھے کہ ایں شخص دا سر قلم کر ݙتا ونڄے اور ایندی جیڑھی اے جسم دی اپݨا چمڑی ہے، ایندے اندر بھو بھر ݙتا ونڄے۔ ہݨ او بادشاہی فرمان لکھ کے سینے نال چا کے لڳا ویندے عامل دے کولوں، جیڑھا اڳوں عمل کریندا ہا بادشاہ دا، جیڑھا اڳوں خزانچی ٻیٹھا ہا تھیا، او ٻاہروں حاسد کھڑا ہا تھیا۔ جلدی جلدی حاسد نے اوندے کولوں او حکم نامہ پکڑ گھدے۔ اوں تاں سمجھے بادشاہ جݙاں وی لکھدے اپݨے ہتھ نال کوئی انعام لکھدے۔ اوں حاسد نے اپݨے کولوں پکڑ کے بھڄ پیا، یار میݙے کم آندے، اے میکوں ݙے حکم نامہ۔ او لڳا ڳئے عامل دے کولوں، آہدے یار اے بادشاہ دا حکم نامہ ہے، لہذا ہیندے اتے عمل کیتا ونڄے۔ جݙݨ اوں عامل نے اوں حکم نامے کوں پڑھے، اوندے اندر لکھیا کھڑا ہا کہ ایں شخص دا سر قلم کیتا ونڄے اور ایندے جسم دی، ایندے اندر، چمڑی دے اندر بھو کوں بھر ݙتا ونڄے۔ جݙݨ اوں شخص نے، حاسد نے ایں حکم نامے کوں ݙٹھے، او تاں رڑݨ پٹݨ پئے ڳیا، آہدے یار اے میݙا نہیں، اے تاں فلاں دا ہے، اے تاں فلاں دا حکم نامہ ہے، اے تاں فلاں واسطے ہے، میں تاں اوندے کولوں ایویں چا گھدے می، اے تاں اوندے واسطے ہے، لہذا بادشاہ کولوں ایندی تصدیق کیتی ونڄے۔ عامل نے آکھے جو حکم بادشاہ دا ہے، دستخط وی بادشاہ دے ہن، اوندے اتے عمل کیتا ویندا رہندے، بادشاہ کولوں دوبارہ پچھݨ دی کوئی ایندے اندر کمی کائنی ہوندی۔ ہݨ او حاسد، ہݨ ݙیکھ گھنو، ایندا انجام ݙیکھو، ایں چیز دا انجام ݙیکھو، جیڑھا حاسد ہئی، حسد کریندا ہئی، ہیں، اوندا اپݨا سر قلم تھی ڳئے، اوندی چمڑی دے اندر بھو بھریج ڳئے۔ صبح تھئی ہے، جیویں روزانہ دربار لڳدا ہا، دربار لڳ ڳئے، او بادشاہ دا اوہو جیڑھا منظور نظر آدمی ہا، او بادشاہ دے دربار اچ ڳیا کھڑے، او وت حکم، اوں پیغام ݙیندا کھڑے، جیڑھا نیک ہے اوندے واسطے اوندی اپݨی نیکی کافی ہے، جیڑھا برا ہے اوندے واسطے اپݨی اوندی برائی کافی ہے۔ بادشاہ ݙیکھ کے پریشان تے حیران تھی ڳئے۔ بادشاہ آہدے، یار میں تاں کل تیکوں حکم نامہ پھڑوایا ہمی۔ بادشاہ، او حکم نامہ تاں او فلاں بندے میݙے کرے گھن گھدے، جیڑھا حکم نامہ تساں میکوں لکھ کے ݙتا ہا۔ بادشاہ آہدے، یار اوں بندے نے تاں تیݙے بارے میکوں ایویں آن کے آکھے۔ آہدے، بادشاہ، میں نے تاں تہاݙے بارے کݙاہیں کوئی غلط ڳالھ کیتی وی کائنی۔ ول بادشاہ نے آکھیا، اچھا، اگر تیں میݙے بارے کݙاہیں کوئی بری ڳالھ کائنی کیتی، تاں ول اوں ݙینہوار جݙاں تیکوں میں سݙیے می، میں جݙاں تیݙے نال گفتگو کیتی ہے، توں بار بار اپݨے منہ تے نپا کیوں ݙیندا ہاویں؟ اوندی وجہ کیا ہے؟ آہدے، بادشاہ، حضور والا، میں ات خاطر منہ تے نپا ݙیندا ہامی، اوں شخص نے میکوں پہلے دعوت کھوائی ہے، دعوت دے اندر اوں نے میکوں پیاز کھوائن، وصل کھوائن، میں وصل کھادی ودا ہامی، میں تہاݙی جواب دے اندر میں اپݨے منہ تے نپا ݙے گھندا ہامی، میں آہدا ہامی میݙے منہ دے وچوں جیڑھی وصلیں دی بو ہے، اے بادشاہ تک نہ ونڄے۔ تے بادشاہ بڑا خوش تھئے اور اوں نے انعام و اکرام ݙتے اوں آدمی کوں، اور اوں نے آکھے کہ واقعی ہی جیڑھی توں ڳالھ کریندا ہاویں، اے تیݙی ڳالھ 100% اچھی ہے کہ نیک واسطے اوندی اپݨی نیکی ہے، برے واسطے اوندی اپݨی برائی کافی ہے۔ دوستو، ایندا انجام ایہا ہے، اوں حاسد نے اوں شخص دے نال حسد کیتا، بادشاہ دے قریب ترین رہوݨ والے وزیر دے نال۔ اوں نے سوچا کہ بادشاہ ایکوں مروا ݙیسی، لیکن او حکم نامہ اوندے اپݨے کمیں آ ڳئے، او اوندا اپݨا سر قلم کر ݙتا ڳئے، ہوندی ہی چمڑی دے اندر بھو کوں بھر ݙتا ڳئے۔ انسان کوں چاہیدا ہے کہ جتنا تھی سڳے ݙوجھے نال نیکی دی کوشش کرے، ݙوجھے انسان کوں اچھا سمجھے، ݙوجھے انسان دے نال اچھائی کرے، اوندا بدلہ وی رب تعالیٰ اوکوں اچھائی دے اندر ݙیسی۔ اگر کوئی کہیں دے نال برا ہے تاں ݙوجھا انسان اے سوچے، یار اگر اے میݙے نال برا ہے، کوئی برائی سوچیندا پئے تاں ایندا بدلہ ایکوں اللہ ݙے ݙیسی۔ اور او واقعی ہی اللہ پاک اچھائی دا بدلہ اچھے طریقے نال ݙے ݙیندے اور برائی دا بدلہ اللہ پاک برے طریقے نال ݙے ݙیندے۔ دوستو، اگر میݙی اے نصیحت آلی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تاں ایکوں سݨسو، سݨݨ دے بعد ایکوں اڳوں تے شیئر کریسو اور اپݨے کمنٹ دے اندر اپݨے خیالات دا اظہار کریسو۔ شکریہ۔